18 20 25 یا 30 سن موافق ازدواج برای دختر کدام است؟ مناسبت با دخترانی که بالاتر از سن 25 30 هستند و برای ازدواج شتاب ندارند در جامعه چگونه است؟ چرا هر روز از این دختران میپرسند که کی شوهر میکنی؟ پیر دختر میشوی و چی باید کرد تا این اصطلاح توهین‌آمیز از بین برده شود؟ اینطور نگاه میکردن انگار مثلا رحمشان میومد. ازدواج نکردی؟ اینقدر با ترحم میگفتم. من خودم نگاه میکردم میگفتم چقدر من احوالم بد است از نظر اینها که دختری که 18 ساله شوهر میکنن و جوگه خواب گویا که میرم خانه شوهر، خونه را دیدن در کار، کودک دیدن در کار، در همینجا جنجال‌های اویلوی نفهمی و بد سر میشه. درود به بیننده عزیز سلام خواهر. ضمن یک نظرپرسی در موضوع برابری جنسی در تاجیکستان بیش از 60% پرسیده شده ها گفتند 18 یا 20 ساله بودند که ازدواج کردند. بیش از نصف والدان گفتند که بهتر است دختران در 19 یا 20 سالگی ازدواج کنند. وضع در منطقه ها فرق می کرده است. مثلا در ولایت مختار کوهستان بدخشان نظری مردم در این باره دیگر است و نصف از پرسیده شده ها گفتند دختر باید بعد 21-23 سالگی شوهر کند. دختر به فکر من که باید که یک اول که صاحب دیپلم شود، خواند بود کند، یک کمتر زندگی را صرفم رود. برای بر وقت شوهر کردن به فکر من که نادرست است. بلیغ نرسیده شوهر کرده بودم. یکی این آوازی ای شوهرم جدای ما خدمت معلومات نمیکنه، این تقدیر نصیبه ما. مقصدی وابسته چه من؟ وابسته پدر مادر. دختری که نخواهد نمیکنه شوهر. در این برنامه ما در همین موضوع صحبت میکنیم و از زندگی دختران خواهیم گفت که برای آینده خود آرزو و نقشه های زیاد دارند و میخواهند پیش از ازدواج تحصیل کنند و کاری خوب یابند. دخترانی که به عقیده آنها سن 18 و 20 برای ازدواج بر وقت است. اما در جامعه‌ای که به اندیشه بسیاری ها از این سن بالا پیر دختر می شود، زندگی برای دخترانی که برای یافتن شوهر شتاب ندارند تا کجا آسان است؟ نظرها و مناسبت با این گروه دختران در جامعه چگونه است؟ تلاش کردیم در یک گزارش به این سوالها پاسخ بگیریم. قهرمان گزارش هم یک بانوی خبرنگار است. او سال پیش در 31 سالگی وقتی تصمیم گرفت که آماده است عائله دار شد. به گفته مصاحب ما در بسیار مورد دختران زیر فشار جامعه و اطرافیان مجبور می شوند سراسیمه ازدواج کنند. افسانه برای تهیه گزارش نوبتی آماده می شود. او خبرنگار یک تلویزیونی خارجی است. برای رسیدن به موفقیت و خواسته هایش زحمت زیاد کشیده است. میگوید تا زمانی که به پای خود راست نایستاد و از لحاظ اقتصادی مستقل نشد نمیخواست شوهر کند. در 31 سالگی پیشنهاد ازدواج را پذیرفت. این به خاطر آن بود که من همیشه احساس میکردم که من برای ازدواج آماده نیستم. ازدواج فکر میکنم که زندگی مشترک با یک نفر دیگر خیلی مسئولیت بزرگ است و به نظر من هر یک نفر باید از جهت روانی اولا خیلی آماده باشد برای ازدواج و بعد تصمیم بگیرد که ازدواج بکند. افسانه زاده بدخشان تاجیکستان است، ولایتی که اکثر دخترانش تلاش میکنند تحصیل عالی بگیرند. میگوید در عائله کسی او را به ازدواج مجبور نمیکرد و فشار نمی آورد، اما موضوع ازدواج او پیوسته در میان بود. یادم است از سنم که از 25 گذشت و از 27 گذشت همیشه با هر بهانه موضوع ازدواج را پیش می آوردند. حتی یادم است اگر من جای پسر بچه را می دیدم، مثلا دختر چه را می دیدم، می گفتم وای چقدر شیرین است و اینا، و می گفتند بله ازدواج کن و تو هم صاحب همینطور یک فرزند شیرین میشوی. همیشه با هر بهانه میخواستن که برای من یادآوری کنن که من باید ازدواج کنم، ولی نه، من همیشه میگفتم که باید همون زمان ازدواج کنم که خودم از جهت روانی واقعا آماده باشم. بیرون از خانه اطرافیان و دوستان نیز پیوسته مشورت میدادند که زودتر شوهر کند وگرنه دیر می شود. یعنی حتی اینطور هم بود که اینطور نگاه میکردن انگار مثلا رحمشان میومد. ازدواج نکردی؟
اینقدر با ترحم میگفتم، من خودم نگاه میکردم میگفتم چقدر من احوالم بد است از نظر اینها که اینها به حال من رحم میکنن که من ازدواج نکردم، در حالی که باید حتی بینشون اونهایی بودن که ازدواج کردن با 3 تا 4 تا کودک مثلا از هم جدا شدن، وضعیت مالیشون افتضاح هست، اصلا نگاه میکنیم مثلا بچه هاشون مکتب نمیروند، لباس ندارند، ولی همون دختر میگه که ازدواج کن، بچه تولد کن، چون وقتی بچه داشته باشی زندگیت شیرین میشود. من میگفتم اوکی زندگی من شیرین میشود، ولی زندگی اون بچه‌ای که مثلا مثل شما در سن خرد ازدواج کردید و جدا شدید، زندگی این بچه‌هاتون شیرین است؟ به گفته افسانه این فشارها مخصوصا در شهر یا دخترانی که تحصیل و کار میکنند زیاد تاثیرگذار نیستند، اما محیط و مناسبت با دختران تحصیل نادیده در دهه ها فرق میکند. ولی وقتی یک دختر تحصیل نکرده است در دهات زندگی میکند و میبیند که تمام اطرافش مثلا دوستایش ازدواج کردن و خودش مانده است، ازدواج نکرده است هنوز، خیلی زیر تاثیر بد قرار میگیرد. همیشه از طرف همه زیر فشار است باید ازدواج کند، حتی با اون پیر دختر میگویند و حتی راضی هستند که اون با یک مرد موی سفیدی هم خانه‌دار شود، ولی حتما باید ازدواج کند و حتی اگر اینو در خانه پدر و مادرشون بمانند، با اینها به عنوان یک نانخور زیاتی مناسبت میکنند. به نظر افسانه زندگی دختری که در 18 سالگی عائله دار می شود از آنهایی که در 25 یا 26 سالگی ازدواج می کنند فرق دارد. وقتی ما در سن 18 باشیم هیچ تصمیم درستی نمی توانیم بگیریم و آنهایی که در سن 18 سالگی ازدواج می کنند بیشتر جدا می شوند و آمار طلاق ها در این سن ها بیشتر هست. و ببینید که ما مثلا چقدر آمار خودکشی زنها داریم در تاجیکستان. آمار سال 2021 در 6 ماه نشان می‌دهد که 135 نفر خودکشی کرده است در تاجیکستان و 90% این زنها هستند. سنی مناسب برای بنیاد یک عائله خوب و سالم به نظر افسانه از 25 یا 28 سالگی است. خب چرا 28 میگم؟ طبق بعضی آمارهای دکترها مثلا سن و سال که از 30-35 بگذرد، خب میگن که بله سخت‌تر است برایشان تولد کردن فرزند و این چیزا، این یک کنار. ولی از روی روانشناسی آدم در این سن ها به بلوغ روانی می رسد و در این سن تصمیم درست می گیرد. وقتی ما در سن 18 باشیم هیچ تصمیم درستی نمی توانیم بگیریم، ولی اینجا مثلا دخترها دیگر تحصیل کرده هستند، حتی اگر در دانشگاه تحصیل نکردن حتما یک هنری دارند. خب نمی شود گفت که همه ازدواج هایی که در سن 25 یا 28 سالگی موفق هستند، ولی فایز بیشتر این ازدواج ها موفق تر هستند. در تاجیکستان رسما ازدواج از 18 سالگی اجازت است. به اطلاع مقامات در سال 2022 بیش از 4000 نورسیده به این سن با رضایت دادگاه ها ازدواج کردند. یعنی به حساب میانه در یک روز نکاح 11 نفری ثبت شده است که سنشان به 18 نرسیده است. یکی از سبب‌های ازدواج بر محل دختران هم به نظر کارشناسان همین ترسیب برخی از والدان از بی‌خواستگار ماندن یا به قول پیر دختر شدن آنها است. در برخی از منطقه‌های کشور هنوز از زمان مکتبخوانی دختران را خواستگاری و نامزد و برابری رسیدن به سن ازدواج عائله دار می‌کنند. جامعه شناسان از عامل‌های دیگر هم نام میبرند. زلیخا عثمانووا پژوهشگر و مؤلف کتاب برابری جنسی این همه رو به افکار و قالب‌های کهنه ربط میدهد. امین در بین مردم بازار دختر میگویند، مینامند او را و میگویند که مثلا هرچی یاشتر باشد خوب است و قول مردم اکن برای دختر و برای ازدواج کردن. هر خیل مثلا گروه های اجتماعی هر خیل فکر میکنن درباره ازدواج دختر مثلا ده.
онҳое ки масалан бо маълумоти олӣ одамои интеллигентсия гӯем ва онҳо ҳам ҳамашон не баъзеҳош фикр мекунанд ки хуб аст ки масалан духтар маълумоти олӣ гирад ва то маълумоти олӣ мегирад ки албатта аз сину соли 20 калонтар мешавад. мутаассифона баъзеҳош дар ҳамун қолаб ғутидагӣ ҳастанд ва аз рӯи ҳамун қолаб тарбия мекунанд духтароро масалан писаронро ва албатта ин аҳамияти калон дорад ва таъсири калон ҳам дорад ба духтаро. шумо гуфта гузаштед пештар ки ва баъзе духтаро масалан ёш ҷавон шавҳар мекунанд. медонед барои он ки ҳамин хел тарбия мекунем баъзе духтаро ягон орзуи дигар надоранд ба ғайри ҳамин шавҳари хуб кардан тамом. ба бовари зулайхо усмонова ва таҳлилгари дигари масоили занон шоҳсанам қарабоева солҳои ахир ваз то ҷое тағйир ёфтааст ва хонаводаҳое ҳам зиёданд ки ба духтарони таҳсил карда бартарӣ медиҳанд ва ба синни духтар таваҷҷӯҳ камтар медиҳанд. мана 2-3 соли охир аллакай ман аҳамият дода истодам ки писарбачаҳо мехоҳанд ки оиладор шаванд ба духтаракони маълумотдор. бинобар ҳамин то синни соли 23-22 аллакай ки хостгоро доранд ва ҳатто то соли 25. лекин аз соли 25 аллакай ки худи духтаро аллакай намехоҳанд ки оиладор шаванд. чунки мехоҳанд ки коршона бо дониши дигар гиранд, омӯзанд, ба дигар давлатҳо раванд, орзуҳо доранд. барои ҳамин аллакай ки баъди 25 аллакай ки онҳо мехоҳанд ки оиладор нашаванду кори худашонро беҳтар кунанд. аз шоҳсанам пурсидем ки издивоҷ дар синни 18-20 солагӣ аз издивоҷ дар синни болотар масалан 23 ё 25-28 чӣ фарқу чӣ мушкил дорад? ки вақте ки вай дар синни 24-25 аллакай оиладор мешавад дар бораи зиндагӣ маълумоти пурра дорад ва мумкин ки вай аллакай худша мисол иқтисодан кор мекунад, пул дорад, зиндагиша пеш бурда метавонад. аз духтареке ки 18 сола шавҳар мекунад вай ҷогаи хоб гӯё ки мерава хонаи шавҳар аллакай зиндагӣ барои вай қийтар мешавад. вай дар синни 19 солагӣ кӯдакдор мешавад. аз удаи кӯдак буромда хонара дидан дар кор, кӯдак дидан дар кор бисёр вақт ва ё асабонӣ мешавад. ҷанҷол баъд сар мешавад. дар ҳаминҷа ҷанҷолҳои оилавӣ нофаҳмиҳо баъд сар мешавад. рафтору муносибат дар хонавода ва ҷомеа бо духтароне ки масалан дар синни болотар 25-30 ҳастанду шавҳар надоранд чӣ гуна аст? албатта онҳо ба фикрам хуб эҳсос намекунанд худро барои он ки шароити муҳити ҳамин ҷомеаи мо чунин аст ки бояд духтар зудтар ҳарчи зудтар масалан оилаи худро оилаи падару модарро тарк кунаду шавҳар кунад. ман фикр намекунам ки ин духтарҳо бисёр хурсанд ҳастанд, хушбахт ҳастанд, чун албатта ба ин саволҳо, ба ин нигоҳҳои безеб, ба масалан падколҳои ҳамин гапҳои безеб дучор мешаванд. бисёр деҳотҳо мерем духтаракҳои синни соли 35, 36, 37 сола аллакай ки ягон маротиба оиладор нашуданд. онҳо зиқ ҳастанд чунки мегӯяд ки мо вақте ки дар давра мешинем худмона хеле бад ҳис мекунем. нисбатамон хаёл мекунем ки ҳама мегӯянд ки анаи пир шуду оиладор нашуд. мумкин ягон фикри дигар мекунанд. ман як духтарак манда муроҷиат кард 45 сола буд вай ҳоло оиладор нашуда буд духтарак буд. вақте гуфт ман тамом кардам мактаби миёнаро модарам бемор шуд. бемори ҷогахобӣ шуд. ҳеҷ кай набуд ваё нигоҳ кунад. додаром ха хурдсол буданд. ман аз пайи тарбияи додарову аз пайи модарам шудам. падарам оиладор шуд рафт. додарома оиладор кардам, ҳама хоҳарома оиладор кардам. худам мондам. вақте ки модарам гузашт ман аллакай ки синни соли 41 қадам мемондам ки модарам аз дунё гузашт. 4 сол мешавад ки мана додаром кати оилаҳошон мана аз хона зада пеш кардистанд. чӣ бояд кард то ҳамин ақида
یا اصطلاح پیردختر در تاجیکستان از بین برده شود؟ میدونید این عقیده درباره عقیده پیردختر این رو میتوانم گویم که این از خود دختر وابستگی ندارد بسیار. این درباره ما کلانسالان که همه خیل فکر و عقیده داریم در کلامون، باید همین دختر و نابیرگان خود رو ما باید سراسیمه نکنیم. باید با اونها نگوییم که همین زودتر دختر زودتر شوهر کن. خب و باید به دختران خود امکانیت دهیم که آنها مثلا از پی آرزوی خود باشند، روان یگان جا معلومات گیرند، معلومات عالی یا معلومات کسبی گیرند و دارای یگان هنر شوند. قانون‌های اقتصاد هستند که باید زن در بازار مهنت باشد و البته زنها به بازار مهنت چی میشن؟ جلب میشوند و خلاص. و این چیز حالت امروزه جامعه ما رو البته تغییر خواهد داد. باید همین در بین همین مردم در بین همین اهالی معلومات دادن لازم است که دخترکایی که سنشون به 25 26 27 رسیده است اینا پیر دختر نیستن، اینا خوندن، جای کار یافتن، الان زندگی پیش برده میتونن. مصاحبان ما با آن تاکید میکنند که نوابسته از همه طعنه و ملامت و یا به اصطلاح دلسوزی اطرافیان، دختر باید اول کسب و هنر بیاموزد. به اندیشه آنها آموزش هنرهای نو برای پیدا کردن جا و راه درآمد خود در بازار مهنت و تلاش برای ساختن یک زندگی مستقل و تأمین را باید دختران هدف قرار دهند. اما این همه هم نباید مانع بنیاد عائله شود. با آرزوی خوشبختی و زندگی خوب به هر یک شما بیننده عزیز، برنامه سلام خواهر را اینجا به پایان میبریم. اگر در رابطه با اندیشه مصاحبان ما و این موضوع نظری دیگری دارید، حتما زیر برنامه نویسید. اگر پیشنهادی برای برنامه بعدی ما هم دارید، بازم به ما نویسید یا زنگ زنید. ما انتظار. خدا نگهداری شما.